حياكم الله بالحلقة الأخيرة من الموسم الثاني من سوار شعيب. في البداية أحب أشكر كل من اشترك بالقناة خلال أسبوع واحد 100,000 مشترك. حلقتنا اليوم عن الإعلام، ودنا نشكر كل إعلامي شارك معانا. ايوه تدرون شنو مشكلتكم؟ انكم ما عندكم شخصية. هذا خلق الله أعطوني مما لله. طلعوا من هنا، برا برا طلعوا. يرضيك انت اي حاجة تصدقها؟ الله شاهم الله شاهم. الاسبوع اللي طاف ايه مطلقين. ايش دراك انت؟ خذها من اخوك يا ابن الحلال. عدول تعرفه؟ اعرفه. ايه عدول. تكذب عدول؟ لا كذب ما يعدل. يلا stand by 3 2 1 اكشن. حلوة بس تمام زين هذه. ايش ما سويتي؟ 3 2 1 اكشن. اوف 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 كل هذا عشاني؟ هذا بس ياكل. انا اول. لا مو هذا هو. قاعد لا اللي بعده اللي بعده. تكرر المشهد معي. يلا. السلام عليكم يا الربع. سيارة من الزرقاء هذه؟ حلاوة اللون، فلة معان، فلة معي. لا هذا اشكال يبي. فيلم بدأ. ماشي. سلمني على عدول. social media وعيالنا. لا توعلت ما ادري يبان عندكم. بتدليك او شيء توني تدليك بتدليك هنا. يلا يلا. يعني انت الحين اللي فزعت وكليت ها؟ اي والله. يعني فوق ما هم ماخذين فله يعني الزلعوم فيه جدا. عندي ببالي فكرة برنامج جديد، خواطر شعيب. خواطر شعيب ونسافر اليابان تسافر فكرة اليابان. جديدة. تسافر اليابان. الصراحة ما قصروا، شكرا لهم ولفريق سوار شعيب وكذلك لباقي الممثلين اللي دعمونا في هذا الموسم. والشكر موصول أيضا إلى جمعية قطر الخيرية اللي أسست مركز النور في فرنسا. هذا المركز يا جماعة جدا راقي، هدفه أنه يساعد المسلمين شلون يتعايشون مع الأوروبيين. بس هذا المركز يحتاج منكم دعم، الرابط موجود تحت بالوصف، تقدرون تساعدونهم وتطلعون على هذا المشروع الجميل. نعود إلى موضوع الحلقة، هل الجمهور اليوم يبي محتوى هادف ولا يبي يضحك؟ إحصائياتنا في تويتر تقول أن الناس في وقت فراغها تحب تشوف المسلسلات أكثر شيء، مو أفلام، مو برامج، مو وثائقي. يعني شعيب خليه يستريح هو برنامجه أكثر شيء مسلسلات. ليش؟ لأن المسلسلات فيها متعة عالية وقصة عالية. الرسالة مو وايد تفرق ويانا. لكن يا شعيب إحصائياتك مو بالضرورة هذا معناها، ده مو بالضرورة هذا معناها. نسأل الشارع. العربية مول والمملوك لدار سما العقارية، شنو برنامجك المفضل؟ قاعد طالع قنوات هندية. سوار الشعيب. ايش اللي؟ برنامج داود الشريان، هذا انا احرص اني اتابعه اول باول. Say yes to the dress TLC Showtime. اكثر شيء طالع برنامجك. ها؟ شلون؟ في جوائز في حاجة انت لا والله ما في جواز. بس الشكل. في بالك جواز معينة؟ اذا في جوائز حلوة نبيها. شو الجواز تبيها؟ اي جوائز حلوة. طيب بسألك سؤال. هل تجرؤ على الزواج من الثالثة والرابعة؟ هذا والرابع، ايوه، اذا عندك موجودة انا حاضر. ما عندك مشكلة؟ ما عندي مشكلة، الرجال اربعة. طيب السؤال الاخير هذا اذا جاوبته بصراحة تفوز بالجائزة. منو تحب اكثر، الزوجة الاولى ولا الثانية؟ لا الاخيرة، لما الاولى لا، الاخيرة بتصير حلوة. مستعد تتحمل مسؤولية ان هذا يطلع؟ عادي، شنو بعدي؟ عشان تتابع برنامج، شنو الشيء اللي يشدك ويخليك تتابع برنامج معين؟ يعني شيء طلعوا لنا شيء غريب، اللي هي التجارب الاجتماعية الحقيقية. الاجتماعية الحقيقية هذه، يعني بالخليج ما شفت احد مسويها. في برنامج اسمه الحق ينقال، سمعت عنه؟ بصراحة لا. هذا مال عمر حسين، تجارب خليجية. okay، بس ينعرض على اليوتيوب. على اليوتيوب باي وقت تقدر تشوفه. باذن الله نشوفه. زبطناك يا ابو عمره، شو اللي يحب يعجبك بسوار شعيب؟ تصيد الناس. تدورين المشاكل. احب كذي انه يونس في صيدات وشي. فكاهي شوي، والرجال يوسع الصدر شوي. اسلوب داود في الكلام، في النقاش، في الحوار. reactions تبع الناس original، يعني شيء عفوي. اسئلتك وطريقه تقديمك للبرنامج، يعني ما شلون تجيبها بطريقة نوعا ما حساسة على الشخص اللي تجيبه، يعني نوعا ما تدش بالامور، يعني ما شلون اقول لك بالضبط. شنو يعني تحب الامور الحساسة يعني؟ مو الامور شكو مو كذي، بس انه يعني ما ادري طريقتك بالاسئلة تخلي الواحد ينحرج، فلازم يجاوب يعني، عرفت؟ تحب تشوف الناس منحرجه يعني؟ لا بس لازم الواحد يكون على حقيقته يعني الصراحة، فاسئلتك تخلي الواحد يقول الشيء الصدق اللي هو اللي يسويه، انه يكون على حقيقته يعني. ما تشوف ان اسلوبي يوقح مع الناس؟ كلش لا، بالعكس هذه طبيعتك، وبالعكس كل اسلوبك مو واقع يعني. دافعين له يا شباب ولا شنو؟ لا تغشمر تغشمر. شرفنا معرفتك عمي. يا هلا. فيها الساعة المبارك. فيها سؤال بعد ثاني، في حركات حلوة. ظاهر فاضي انت، ما عندك شيء. فاضي يبا والله فاضي واحب الفضاوه. خلاص بانت الصجيه، شفتوا ان الناس يبون وناسه وفرفشه، لكن هل هذا المؤشر يخلينا ننصاع لرغبه الناس على حساب المحتوى؟ اصلا برنامج سوار شعيب هادف احصائيات. حياكم الله. شنو اكثر شيء يهمنا في سوار شعيب؟ السلام عليكم. هل اللي يهمنا المحتوى ولا اللي يهمنا الترفيه؟ زعلتوا الخليج كله منكم بالسبب بواسطتكم. الحين الموضوع تطور، الحين الدول العربية قاموا يزعلون، الاردن ولبنان والكل قام يزعل، ما يصير. العالم العربي كله خلاص، حلقة أخيرة ما حد يزعل، كلكم حبايب قلب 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 كلكم. خلصنا؟ رد حق الموضوع، رد حق الموضوع. لا. احنا في برنامج سوار شعيب لو ببساطة تشوف مجموعة دقائق راح تكتشف ان الضيف ما يعدي 14 دقيقة، ومرات أقل 13، مرات 10، والحلقة توصل تقريبا 30 دقيقة. تدري شنو معناتها؟ معناتها ان أغلب محتوانا مو مع الضيف، الضيف ما يعدي 50%، في 50% ثانية كلها أسئلة شارع، مشاهد تمثيلية، إحصائيات، ختمة، تكريم سوار حق ناس زينة. فإحنا كأسرة برنامج اللي يهمنا أكثر المحتوى، لكن الناس شنو يهمهم؟ شفتوهم شو يقولون بالصدق؟ وأنا أقول لكم شنو شفنا إحنا في سوار شعيب، لأن إحنا الوحيدين اللي قاعدين نشوف الأرقام. الغالبية أبشركم قاعد يشوفون الحلقة كاملة، لكن في شريحة لا يستهان فيها، قاعد تشوف تقريبا المقابلة فقط. هذا شنو معناته؟ الناس شنو تبي؟ اللي قاعد يشرح علي ابو محتوى نبي هادف نبي هادف، الجمهور وين رايح اكثر شيء؟ الخلاصة ان سوار شعيب معظمه محتوى، لان حتى مع الضيف مرات نسأله في موضوع الحلقة، وهذا ايضا من ضمن محتوى الحلقة. يعني المحتوى يوصل الى 70%، بس في ناس غصب انت بعدك محتوى، انت تقول كلمتين، لا لا هي مو بالختمة حبيبي، بالنص كذي ما تحس فيها، او انت يمكن ما عندك احساس. ومن كثر ما انا طيب من هذا المنبر اعلن اليوم اني انا ضيف حلقة سوار شعيب الاخيرة، وساسمح لكل انواع التحجير والتزبيد والانتقام مني في حلقة اليوم. رحبوا معاي الضيف الكبير، انا يعني ربع نفسي، شعيب راشد. sorry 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 sorry، انا اسف جدا يا جماعة. HungerStation. ادري تدخيل الاعلان مو وايد ذكي، بس يا جماعة حلقة اخيرة عاد، ها. ما ايش فيكم انت بعد. HungerStation بالسعودية مكان، website وتطبيق ممكن تطلب منه اكل. عنده فوق ال 2000 مطعم ويغطي اغلب مدن السعودية. يعني تخطى سوار شعيب بتغطيه المملكة. ها؟ ولا وبعد مضبطينكم، مو تقولون انا استرزق بروحي وكذا، لا لا لا. اللي قاعد تشوفونه على الشاشة الحين هذا كود تحطونه وقت الطلب وتجيب خصم 40%. رحبوا معاي عيب راشد. من المذيع صدق؟ حبايبي والله اسف اني تاخرت، انا عارف اني قليل حياة. قريت الاسئلة 13 مرة. حبيبي والله المخرج دمه عسل. والله منتع الشباب بصراحة. شعيب راشد. هلا والله. اول سؤال شعيب، شفايفك عملية تجميل؟ صدق ولا قاعد تستهبل؟ امزح معك من جد، سؤالي واضح. لا ما عملية تجميل. اي مكياج تذكر تحت الطاولة ما ادري، فضحتنا يبا والله العظيم، بس اشوف ماكو شيء. المهم مو حاطه الحين. لا لا مو شغل، الدور عليك الحين. قرب يبا قرب. تفحص ولا؟ اي بفحصها لحظة. شوف هو مو تافخ، مو تافخ بس ناشفة، مو متزوج. ها قرب قرب شوف الراس. زراعة. والله مو زارع. لا زراعة رسمي. شو مزارع؟ شو مزارع واللحية؟ شوف مبلش اللحية منتفه. اللي زرع فوق خليه يزرع تحت بعد قلبي. ليش ما تزوجت للحين؟ هذا مو متفقين عليه السؤال يا جماعة. اي عادي سؤال، هو طلع على بالي وقلت ليش. ودي اتزوج بس ما تزوجت لان لاسباب، يعني انا اعتقد انها هي بسبب العادات والتقاليد. هل انت شاذ جنسيا؟ يعني انت مع الزواج عن طريق الحب يعني؟ ايه 200 معاه. Okay. شعيب تحب؟ جاوب ولا بس شاطر علي انا؟ تميمعهم كلهم؟ تحب ولا لا؟ Okay احب. يا عمري بالله؟ ايش حرفها الاول؟ شو اسمها؟ بعدين قول لي حرف الاول. لا ما راح اقول لك اسمها. ليش المشكلة؟ ما انت واثق؟ اميروكو مو احسن مني ما تقول اسمها. تحب اميروكو؟ لا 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 عوشك. ايش فيها اميروكو ما تنحب؟ جميلة والله. جميلة، شفت وجهها يعني من غير نقاب؟ لا شفت عيونها بس. وعيونها جميلة بس كفاية. هذا بس انت عارف ان عندنا بالسعودية اذا ما غضت البصر من عيون بنت منقبة واحترمت نفسها وغطت وجهها، هذا الشيء ممكن تتعاقب عليه عندنا بالسعودية اذا احترمت القوانين السعودية. وتتهشتك. ممكن تتهشتك. انا الحين من الحين طلعني برا. اغلبية جماهيريتك من وين في الخليج؟ المملكة العربية السعودية. اكيد. واقع. الجمهور السعودي يحبك. وانا اموت عليه. وانت تحب الجمهور السعودي؟ مرة. هل تشوف انه من المناسب انك لما تحب جمهور السعودية انك تسيء للسعودية؟ قصدك الهاشتاج؟ اي طبعا. طيب خليني اقول لك شغله. اول شيء لازم تعرفه ان افضل رجيم موجود على هذا الكون هو الهاشتاج السعودي. لما يهاشتاجونك اي تنزل 4 كيلو 3 يوم. وتشيب اكثر. اوه أي. والله العظيم الحنيد اللي كليته بالجنوب كله نزلته بالرياض. احترق كله بالرياض. بس حقيقة ايش كان السبب؟ لا شوف، اولا ما في اساءه. ما في اساءه. ما في اساءه للسعودية، اساءه للسعودية لما تقول واحد يسيء للسعودية يعني يسيء للسعودية ككل. Okay. كشعب كحكومة هذيلا كلهم يسيء لهم، يقول مثلا عن دولة هي مو زينة او دولة سيئه، هذه اساءه. او يقول ان شعبها دلخ. هذه فوتوشوب. شلون؟ هذه فوتوشوب. هي ممكن تصير Photoshop، بس الا اذا سووا لها retweet وشفنا التغريدة من حسابك. ممتاز، عطنا حساب واحد مسوي له retweet وموجودة تغريدة ان انا اي واقول الشعب السعودي محشوم ان ادلخ شعب. اول شيء تغريدة غبية. ثانيا انا ما عندي عنصرية تجاه دول ولا اشخاص، وجمهوري متابعيني يعرفوني عدل. بينما التغريدات الثانية السياسية اللي انكتبت ايام الربيع العربي بما فيها انا قاعد اتكلم عن الوضع في السعودية، واتكلم عن الوضع في البحرين، واتكلم عن الوضع بالدول كلها، تونس ومصر وغيرها. لا، انا قلت انا كاتبها واعترفت وما انحشت. انا مع الحريات، مزيد من الحريات في كل الدول. كان تعبيري في السعودية على مزيد من الحريات، ان اي شيء تمنحه الحكومة السعودية للمواطن انا اشوفه حق. Okay. غلطتي وين؟ Okay. غلطتي انا ليش اتدخل في السعودية؟ المفروض ما اتدخل. الغلطة الثانية كذلك اي دولة ثانية انا المفروض اني ما ادش فيها، لكن هذا مو معناته ان انا اكره السعودية. انا لما اعبر عن رايي مثلا بامريكا، مثلا اقول اوباما غلط ولا بوش غلط، مو معناته ان انا كاره امريكا. ممكن تكون كاره السعودية بس حبيتها عشان جمهوره يرفع برنامجك. لا، انا ما عندك سوار شعيب. لا، مو صحيح، ما نعرفك اصلا. مو صحيح، لان انا قبل لا انشهر في السعودية، الكلام هذا قبل 3 سنوات واكثر، قلت في تويتر وقلت حتى في الانستغرام ان انا يا جماعة طلقت السياسة، وانا ما راح ارد حق السياسة تماما. انا اعتقد المجتمع ما يتعدل بالسياسة، يتعدل مجتمعيا. احنا مشكلتنا اجتماعية، شيعي، حضري، بدوي، سني، خضيري، قبيلي، اصيل، مو اصيل. هذه المشاكل التافهة هي سبب كل مشاكلنا الكبيرة. في تغريدات عندي ايش كثرها دفاعا عن السعودية، ومن دول وايد تتدخل بالسعودية. ما شفناها طبعا، ما تشوفها لان الهاشتاج هو اختار تغريدات معينة، زي ايران بطل الكوكب. ايران بطل الكوكب، التغريدة اللي قبلها كاتب ايران تتدخل في كل شيء في العالم. بعدين التغريدة اللي وراها ايران بطل الكوكب، ان انت قاعد تدخل بالعالم كله. التغريدة الثالثة كاتب ها ها ها، قاعد اضحك. فواضح ان انا قاعد اسخر من التدخل الايراني في شؤون الدول الاخرى. هو سوى راح اختار التغريدة اللي بالنص، طقها retweet وسوى وجمع باقي التغريدات السياسية، بعدين حط لك واحدة Photoshop الشعب السعودي ادلخ شعب، وهم محشومين من هالشيء، لكن حط لي اياها هم ادلخ شعب. فطبيعي انا كمواطن سعودي مثلا لما يجي اشوف واحد يقول عني ادلخ شعب اكيد بصدق اي هجوم ضدي، فانا ما الوم اللي هاجموني. مين بيكون وراء هذا الكلام وايش مصلحته؟ اللي وراء الهاشتاج؟ مين وراء هذا الهاشتاج؟ معروف. والله ما عرفته؟ معروف؟ من والله ما اعرفه. والله ما عرفته؟ اي والله. خلي بالك هذا اتهام ممكن. لا لا. لكي تعرف من وراء الهاشتاج يا طارق عليك ان تقرأها من البعد النفسي. أنا ماني فاهم قصدي يا جماعة، كيفكم؟ أكيد ما فهمت؟ هل أنت متأكد يا شعيب؟ ما أروعك. ممكن تكون كذاب. لا، ما تكذبني يا طارق. طيب. أسلوبك وقح مع الضيف. هل أنت طفل؟ من وين جايبهم هذول؟ هتجيبهم انا. لا والله جد، لا عبد الله وروان، انا خايف بعد شوي تطلع لي حليمة. لا حليمة ما رضت تجي. لا صدق والله شلون جايبهم؟ مشترك بشقردي اكسبرس انت ولا شنو؟ وش هذا شقردي اكسبرس؟ يا هذا مندوب تحت الطلب. يودي لك اغراض من الى بيتكم، يجيب لك ناس من الى مكانك. شيء مضبوط. يمديك تدق وتجيب حليمة. انت تجيب مزز عشان تزيد مشاهداتك. غير صحيح؟ والدليل ان احنا الحين صورنا تقريبا 11 حلقة للناس طلعت، عدد الشباب اللي فيها 8 وعدد البنات اللي فيها 7، ومع الحلقة 12 انت شو انت تبع اي؟ انا مزة. تضحك؟ مع وجودك انت مع وجودك انت صرنا 9، يعني اصلا انا ظالم الحريمه، صار جايب ريايل اكثر. إيه بس انت قاعد تزيد مشاهداتك عن طريق المزز، ولو ما كانوا هالمزز موجودين في موسم سوار شعيب ما وصلت لهذا الرقم. حليمة بولند مثلا من متى موجودة بالاعلام؟ من زمان، من يوم احنا صغار. صح؟ كم لها مقطع يوتيوب منتشر؟ من سنين وايد. صح؟ اكبر مقطع يوتيوبي حق حليمة بعدد المشاهدات وين؟ ما ادري والله، عندك انت. سوار شعيب تقريبا 7 مليون وشيء، يعني واصلت 8 مليون تقريبا. تمام؟ فهذا شنو معناته؟ معناته اليوم ان احنا قدرنا مع حليمة نجيب عدد هي ما جابته لحالها. نصرة الحربي طلعت عنها وايد فيديوهات، اعلى فيديو لها اللي هو مع سوار شعيب. طارق الحبيب دكتور من زمان وعنده فيديوهات للراس، اعلى فيديو له في اليوتيوب لو تسوي بحث تدخل في سوار شعيب. فشنو معناتها؟ معناتها احنا ضيف سواء كان بنت او رجل قاعد نقدر وياه ولله الحمد ان نجيب مشاهدات عالية. بس المشاهدات اللي كانت موجودة ما يبون يشوفون الضيف، كانوا قاعدين يشوفونك انت تفضح بالضيف او تتسلق عليه. وين فضيحة؟ عطني فضيحة واحدة انا قلتها عن ضيف. لما اتحداك اني مطلع فضيحة واحدة على ضيف. خليني اقول لك. انا لا عرفت تحمست. تحمست؟ اي لان شوف انا اقول لك شغله، انت جبت حليمة ولمحت لشيء وخليته يدور يطبخ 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 يطبخ، طلع 8 مليون، بعدين قلت والله يا جماعة الخير امانه من عندي ما كان شيء اخلاقي. طب بدري يا حبيبي، لما تقول بعد طيب. الحلقة. ممتاز ممتاز. متى تقدر انت اليوم تقول حق شعيب غلطان؟ اذا شعيب شنو سوى؟ اذا شعيب وقت ما طلع الايباد يقول لها هل اخلاقك تسمح بهذا الشيء؟ معناته شيء اخلاقي. لما انا اقول هل انت تقبلين ان اولادك يشوفوك بهذه الوضعية؟ معناته شيء اخلاقي واسري. لكن لما هذا حصل منك، انا قلت في الكلام بالايباد، ايش ردك على هذا الكلام؟ واضحة. يعني لا هي صوره ولا هو فيديو. دائما تقرا عندك في ال comments يقولون انك تشهر ناس المجتمع رافضهم. اغلب اللي قاعد نجيبهم اساسا يكونون مشهورين، فمو سوار شعيب اللي اشهرهم. ممكن يكونوا اصلا منبوذين من المجتمع، عادي جدا تشوف واحد منبوذ من المجتمع مشهور. طيب المنبوذ من المجتمع المفروض المجتمع مو مسوي له follow. شعيب راشد. شو الحركة يعني مفاجاة للسؤال؟ هذا اسمه سؤال هجمة مرتدة. okay تفضل. كيف يقبلون ضيوف انهم يجون عندك في البرنامج وهم شافوا حلقات قبل ما يجون لهذا البرنامج؟ طيب نروح حق اصل اللقاءات. الضيف ليش بالاساس يطلع باي لقاء؟ عشان ممكن يكون عنده امور يبي يوضحها. بالضبط، هذا السبب الاول. السبب الثاني؟ السبب الثاني ممكن هو في حاله يأس ويبغى اي ظهور يطلع له. ممتاز، انت فنان عارف الاجابة. فاطمة تقول لك انا يشبهوني بانجلينا جولي، تقول لها بوجه معبس لا انا اشوف انجلينا جولي احلى بكثير. طيب هذا اول شيء، هذا راي مو تقليل من قدرها. انا اشوف ان انجلينا احلى. ما مو معناته انا فاطمة مو حلوة. مو معناته هذا الكلام. انا قلت اشوف انجلينا احلى، هذا راي. شعيب راشد، كم طلعت من الاعلانات في البرنامج؟ الله يذكرك في الشهادة، في اعلان حق الوطني نسينا نقوله. اسمع، هذا الطلبة اللي عندهم مكافآت اذا حولوا مكافآتهم على حساب الشباب يقدرون يطلعون prepaid card، prepaid card هذه فيها خصم 50% على السينما و50% على المحلات. تخليك تتسوق انترنت. بس خلص. تفضل. احيانا اسالك عن الاعلانات تقوم تمروح لي اعلان على السريع. ذكرتني والله. يا ود اسوي لك مراويح في الحلقة الاخيرة. ها؟ مبسوط فلوس. الله يزيدنا. صرت ثري بعد البرنامج؟ لا ترى الفلوس مو تروح حق الشعيب، تروح حق شركة بالمخبل لان هي اللي تنتج البرنامج. من يملكها هذه؟ الشركة؟ انا املكها. يا الاعلان الفلوس ما قاعد تجيني انا، بس قاعد تروح لشركتي. اي بس تتفلتر، في ناس كثير ياخذون معاي مو لحالي. مصاريفك، برنامجك، تذاكر سفرك منين؟ تذاكر سفري ب 1000 ريال. في حلقات كثير الاعلانات فيها كثيرة الين صارت مزعجة للمشاهد. رايك مو مهم. اوه انت منو يا الحبيب؟ My name is تارغوف خالدوفيسكي. شوارفيسكي؟ خالدوفيسكي. نعم، امري بقى. You're another victim and you're going to die. أفا ليش؟ Answer the question. وإذا ما بجاوب شو بتسوي؟ ماشي. اللي تشوفه طال عمرك. راح اجاوبك طال عمرك واللي تامر فيه. طبيعة الحال الناس بشكل عام ما تحب الاعلانات باي مكان، تمام؟ تمام. البرنامج 30 دقيقة. فمنها بس 5 دقائق اعلان، وما قاعد نوقف لك اللقاء فجأة نفس التلفزيون، طم يوقف اللقاء، طم اعلان مدته ربع ساعة، كل اعلانات ويقطع حتى حبل افكارك. احنا لا قاعد نحطها بالنص. التلفزيون يقثك، يعني اول ما يطلع هذا البرنامج برعاية، بعدين اعلانات، بعدين يرد حق نفس الماركة. هذا البرنامج برعاية، خلاص شقيتنا يعني. احنا ما قاعد نسوي هالحركة هذه. اي برنامج بالدنيا عشان يقوم لازم في اعلانات، لان اذا ما في اعلانات راح نضطر نقول حق المشاهد انت ادفع اشتراك عشان ندفع التكاليف، لكن احنا ما نبي نطلب من الجمهور، احنا قاعد ناخذ من المعلن، نسوي لك برنامج حلو ونقدمه لك يا متابع. بعدين يا طارق احنا اذا سوينا اعلان ما تحس فيه، يمر كذي داخل البرنامج ولا كانه موجود. يعني انت الحين مثلا قاعد بالبرنامج ما تدري ان احنا الحين قاعد نسوي دعاية حق فرويو، انه والله عندهم عربانه يدزونها لك للبيت وتقعد تعزم ربعك وناسك وكذي وكشخه قدام ربعك وترد ثاني مرة. الان وصلنا للفقرة اللي الكل منتظرها. طيب. انا كل شرف يا جماعة الخير، انا طارق الحربي احد انجازاتي اني طلعت ما تحت الطاولة لشعيب راشد في سوار شعيب في الحلقة الاخيرة من الموسم الثاني. طبعا شعيب انت راح تخضع لجميع الاشياء الموجودة تحت الطاولة، سواء ميزان، تمسح مكياج، ايباد، اللي تبغاه. لا انا خير ضيوفي، لازم تخيرني. يلا انا اخيرك، تبغاهم كلهم ولا كلهم؟ هات ما عندك. ابى اوريك ايش هذا؟ شفت؟ ايش هذا؟ شنو شفت؟ ايش هذا؟ يا ولد هذا انت من متى انت هنا؟ ارجع تحت، ارجع. تعال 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 يا ابن الحلال، خله بحاله يا ابن الحلال. هذا اللي موجود معاك طول الموسم يعطيك ايباد. لا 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 يتهيأ لك والله. وش يتهيأ لك؟ يتهيأ لك يتهيأ لك. وين؟ لا لا ما له شغل، ما له شغل. انت اللي قاعد تعطيه. لا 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 ايش دعوه؟ والله مو لا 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 مو ولا تعطيه ميزان ولا ابو حمدان. ارجع ارجع. ايش اللي في يدك هذا؟ هذا ايش؟ هذا جهاز ايباد حق مين؟ ما بحق احد. قاعد تعطيه ايباد يطلع فضايح الناس هذا بالايباد. لا ايش فضايحه؟ الا طاح. لا لا ما فضايح احد ولا حليمة ولا حليمة؟ اي عقد ولا شيء. عقد ايش؟ ابو حمد. لا يعني ما بعقد حق حليمة، ما في اي شيء. اللي في الايباد لحليمه كان عقد. لا يا ابن الحلال، لا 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 انزل لا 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 اقول يعني العقد دائما يجي في الايبادات. ايش عقده يا حبيبي؟ انزل انزل فضحت اهلنا انت. طيب بس ابو حمدان حبيبي، كلمة زيادة تبربر يمين يسار والله ما اعطيك الفهيته مالتك ترى. لا لا وربي انا قسما بالله تشيليز ما تاكل مرة ثانية. ما كان صوره هذا ما له اي علاقة بسوار شعيب ولا نعرفه. لا لا عارف انا كل شيء. حريق ابو حمدان بزر عندك. ايوه ابو حمدان. ابو حمدان انت تعرف كل شيء وفاهم وذكي. وعشان تثبت ذكائك رد الحين خش واسحب عليه. وش كان فيه في الايباد؟ فيه والميروكو بعد عارفها. اي الاسم. لا لا لا, لا ما تبي هالبنت بالذات ما تبي تطلع. سعاد عبد الله. لا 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 ايش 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 فضحتنا خلاص. ايش ولا كلمة ايش. انا عارف ترى ما قلت شيء، انت ما قلت شيء. اسمها سعاد عبد الله. لا. ماكو اي عمل بالدنيا يخلو من الانتقاد، وبنفس الوقت ماكو أجمل من أنك تنتقد نفسك. سوار شعيب الهدف الباطن اللي مو ظاهر للناس هو أنك تقدم عمل إعلامي ضخم بأعداد قليلة، بشباب صغار ودهم يقدمون شيء للإعلام العربي. أنا ما راح أقول لكم سوار شعيب برنامج ناجح، لكن برنامج سوار شعيب عطانا اليوم خبرة ضخمة وكبيرة وقابلة للتطوير في الموسم الثالث. إذا أنت كنت مخرج زين، ولا رسام زين، مونتير زين، ممثل زين، حط في بالك أن شركة بالمخبة اللي أنتجت هذا البرنامج مستعدة أن تفتح أبوابها للجميع، للموهوبين، عشان نطلع أكثر من برنامج وأحسن من سوار شعيب. من الخطأ أن اليوم نتمسك بشعيب كنموذج ناجح، من الصح أنك تفتح مجال للآخرين. الخبرة اللي مرينا فيها، الانتقاد الضخم، علمنا أشياء كثيرة وأسعدنا، لأن هذه الخبرة راح ننقلها حق جيل إن شاء الله ما يخطأ أخطائنا. إحنا مسؤولين عن نفسنا، أن نثبت لنفسنا أن احنا إعلام قادر أن يثبت للعالم أن الميديا بالإنجليزي مصنع عربي ناجح، لأن الكاميرا أساسا هي قمرة. نشوفكم السنة الجاية شهر 2. وما الله، سامحونا على القصور، خلصنا. هذا بتجيبونه في الموسم الثالث، جيمس فرانكو. لا. سؤال حلقة اليوم راح يكون خاص جدا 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 لشخص عزيز علينا، مخرج برنامج سوار شعيب، يحيى الرفاعي. حياك الله. اهلا اهلا سيد. هلا شعيب. مشهور بلقب طبعا سيد وهم جيد. صفا بس switch كاميرتي. ايوه نعم، جاب الاخراج بعد. صراحة ما يهون علي ابدا. طيب اني اخلي برنامج سوار شعيب يعني من بعد هالمسيره الطويلة. فريق العمل اي نعم اللي اشتغلوا معاك لمدة سنة تقريبا. اي نعم. ايش رايك فيهم؟ صراحة عبد الله ورواف وصفا هذيلا يعني لو بدونهم كان ما شفت البرنامج نقص النقزه الكبيرة. طبعا شعيب وثامر اتشرف اني تعرفت عليهم بهالبرنامج، وان شاء الله يعني نكمل مع بعض اعمال ثانية معاكم. يحيى الرفاعي مخرج شاب كويتي قدم الكثير لسوار شعيب. شكرا لك سيد. حبيبي تسلم. ترقب هذه يبي لها لمه شعيب. الله سيد وهم جيد. هم جيد وسيد.